موت، ڪجهه آئون به اڳڀري ٿيان. متان چوي مان خان بلوچ، هن ڪمينيء مان ڪي نه ٿيو. يا الله يا الله جل جلاله او منهنجا ڪريم رب اڄ 11 ذوالقعد. بابا سائين محمد سڄڻ سائين بادشاهه جي گهر ۾ محبوب جي لک صلوات پڙهي ٿسي دستگير جي يارهين شريف ٿي سائين جن ڪئي اڄوڪو سائين بابا ميهر دين سائين جو صابر علي علي نواز سائين جو خير بابا محمد سڄڻ سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. او مولا مٺي محمد مصطفيٰ جو واسطو ٿئي. هي گهر قيامت تائين شاد و آباد فرما. محمد سڄڻ سائين جي ٻچڙن کي قيامت تائين هر موڙ تي ڪاميابي، فتح ۽ عزت عطا فرما. سائين کي روزگاريء ۾ غيبي ظاهري گنج عطا فرما. بابا مهر دين پڻيو سائين کي، سائين جي سڀني پٽن کي، ٻچڙن کي، بابا صابر علي سائين کي، امام سجاد جي صدقي صحت ۽ وڏي حياتي عطا فرما. او مولا اي ڪريم سائين وارن جي دلين جون جائز تمنائون پوريون فرما. بابا حاجي الله وڌايو ڀنڊ سائين جي ظاهري غيبي مدد فرما. او مولا سائين جي ٻني تي جيڪو پاڻي وارو مسئلو آ اهو پاڻي گنج اچي. اها دعا به قبول فرما. سائين احسان الله ميمڻ سائين کي مولا نبي سائين جو واسطو ٿي روضي ۾ ظاهري ۽ غيبي گنج گنج عطا فرما. نثار احمد چنا سائين کي، غلام شبير عباسي سائين کي، هنن جي ٻچڙن کي آباد فرما. الله اسان جيڪي به دعا جا هٿ کنيون ويٺا آهون اڄ اسان سڀني جو ٻيڙو تار. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. ايڊوڪيٽ فيض محمد ڀنڊ سائين کي سرڪاري نوڪري عطا فرما. مولا جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرما، بيمارن کي شفا عطا فرما، بي اولادن کي اولاد عطا فرما، هر شيعه سني مومن جي گهر لک صلواتون ٿين اها دعا قبول فرما، رب محمد آل محمد جو واسطو ٿي منهنجي مدد فرما، ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره.